قال قال بحد خوينا خنرينا كبرنا أملاخ يكون أبز عمت حزنا يوز أنا حنا تقصي كلاتنا نفولتينا استفعل عليه أقل قلتي نبزي مدرخ الناوزو بزح جزية سلسلة دقاقمولنا أصنعنا ويكا الشمديدنا يخن كون نخلينا أنا ون حدا خباتاتهم سلزخونكو دقم ما بليخ حل في متان أتصبقو كسوت النابتوشتنا مالتي كبري نجزي أبهر يخون أب قبر حواريات معرفت شعته سلاسان حدا يتركب كمو خاء نتا أب كل يهودان قليلان سماريان زنبرت محبر بزلا سلام كون الله إنها تحنساتن بفرهات جزي أبهر إنها تملالستن بمرداء منفس قدس إنها عبيت كدت يبل كبري نأملاخ يخون زدما النار أنا يون خير سلزلنا زحقوس نجاريو كبر نقويتا يخون نتا محبر سلام ناخون الله زخير بزح مقدلو تما قلقلتي ببقزيو نامسو تزاري بمولو فلتتنا بزحه خيد كله أم محبر أملاخ بؤمت عندما سلام أملاخ ندعبي زخيد مغنياتو اتفلتت اتقال اتمردا أب حدا منفس مخان أب حدا نامس أكاسل زخيد بودما ندا واحد يخيدمو اتوحدي ناي مقرج أو ناي كال قداياتن ناب سلام يخيد مالتي كبرنا أملاخ يكون لما أنتي حزي متأزل له حسب أب رومي معرف عصر تخل تخوينو بزعبا لوت أزملكتي اتي هي بيزول له قارستي لوت أزمليو كم زين ما يبل كم بقى سخون النخنبوه اجزي أبيه انبارسي أحواتي نسقاهم هياون قدسن نأملاخ بهزب بالمسواء تجيركم كتقربوه بمحرة أملاخ معدكم اللهم إذا مالت اتناي أمرو منفساوي أقلقلوتكم إيو اتسناين بهزب بلن ملؤن فقد أملاخ انتاي مخانو مانتي كتمرمرو بمحداس حسابكم تلوت امبر نزع عالم زيا ايتم سلوا إلنا زيا بهير نهياو قالكا بارخلنا امين حصار صلوت يا زيا قال يوم نوي صلوت نديهم تلو بزمران يروح حدا عركنا غنبلع خلنا صليلنا إلنا يا زي زيا بهير نزت قريب زلو ما ادي بارك ان قديس كان حبنا امين يلوسي نحنا نوي صلوتنا نفلط تايدا نايدا حندي دا إلناسي وصلي كبارخلنا እግዚአብሔር ይልሞ بمبزاح ጸሎትኩም ዘረባኩም ስማዕ አይምሰልኩም ስለዝብለና ኻል ጸሎትና ስለዝነው ወሕቡ ስማዕ ከይመስለና ሓፂር ጸሎት ከኣ ትበሃል ኣሎ ብለኩም ኢለ ክብርና አምላኽ ይኹን ስለዚ እቲ ሂበየ ዘሎ ኻርስቲ ለውጥ ይዝብል ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እምበር ነዛ ዓለም እዚኣ ኣይትምሰልዋ እቲ ብልዕሊኡ ዘሎ ሓሳብ እቲ ሰናይን بهزبلن ملؤن فقد أملاخ انتاي مخانو مانتي كتمرمرو سلازي نتنا اكزيابير حساب نتنا اكزيابير فقد نتنا اكزيابير مدب كتمرمرو ترى أخونكا اتقدام ايك خون زلو نقر انتايو بمحداس حساب كاخت لوت كتكال لكا بزي تلوت أأمرو جيركا نتنا اكزيابير نقر كتبوص حوصل زي كال لوت إبقدي زدلي كبرنا أملاخ يخون أمدري زلو فترتات كلو لوت إيدليه إبن أب سماي زلو نجارات بلانيتات لوت إيدليومي أقوام لوت إيدليوم إنسانات لوت إيدليوم سب لوت إيدليو أنكو لوت زي ملكتو أكل من ينتقلكم إجزابير بينو تراي قالكم كله محدث إيدليو لوت إيدليو كبرنا أملاخ يكون متحف قدوس إجزابير لوت خمسة إيدليو خجلس كلهم تايلهم مثلكم أبياكم حدا عسى تشوعته صبغ وهبتن ملؤ وهبتن كابتي من مللاس لوتي ويكأت سلالوت زي بلو أملاخي لوس لذي أملاخ لوت زي بلو لوت زي ملكتو أملاخ مغانو أم مصحف قدوس نجيرنا له أبكال سفرة دما يسوع كريستوس تمالن لومن نزل عالم نسيو كونستانت خويني زنبر أي كير أي لوت نعنا ندك سبات جن كل وقت يحتنا እግዚአብሔር مغنياتو مسؤ خوينا خنسرح مسؤ خوينا خنقوي مسؤ خوينا خنعين ترى خوينو بجد يندك سبات نابتنا እግዚአብሔር ነገር ممصا زدلنا ስለዚህ ምስ እግዚአብሔር ኮይና خنسرح እንትን አኾይና ንሕና ክልተ ነገር ካብ ክልተ ነገር ሓደ ነገር ክፍጽም ኣለዎ
ወይ እግዚአብሔር ናብት ናይ ሰብ ደረጃ ክወርድ ኣለዎ ምስ ሰብ ክመሳሰል ወይ ድማ ሰብ ናብት ናይ እግዚአብሔር ነገር ክድይብ ኣለዎ ወይ ከዓ ናኡ ገጹ ክመጽእ ኣለዎ ስለዚ ካብዘን ክልተ ዝጠቀስኩዎን እታ ቀዳመይቲ ኣይትኸውን እያ እግዚአብሔር ካብቲ ልዑል ስታንዳርድ ናቱ ወሪዱ ናብ ናይ ሰብ ደረጃ ክወርድ ኣይክእልኒ በተሓሳስባ እያ ዝብል ዘለኹም ስለዚ እቲ ሓንቲ ምርጫ ተተርፈና ሰብ እዩ ናብቲ ናይ እግዚአብሔር ነገር ክመጽእ ዘለዎ ስለዝኾነ ከዓ ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ እናተለወጥካ ነቲ ናይ እግዚአብሔር ነገር መታዓይት መኾንካ መታን ክትርከብ ኣብ ቀጻሊ ናይ ለውጥ መስርሕ ክትርከብ ዘለካ ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ እግዚአብሔር ሓደ እዋን ንኤርምያስ ኣብ ኤርምያስ 17 ሓደ ትምህርቲ ክምህሮ ደልዩሲ ኤርምያስ ይልዎ ኪድ ናብ ሰራሕ መሬት ኪድሞ ኣኡ ዝምህረካ ምህሮ ኣሎ ኣኡ ዝዛረበካ ዘረባ ኣሎ ኣኡ ዝነግረካ ነገር ኣሎኒ ኢልዎ ኤርምያስ ድማ ከምቲ እግዚአብሔር ዝሃቦ መምርሒ መሰረት ናብቲ ሰራሕ መሬት ሰብኣይ ከይዱ እቲ ሰራሕ መሬት ሰብኣይ ድማ ብመዘወር ጌሩስ ክሰርሕ ጸንሖ ይብል እናሰርሐ ከሎ ግን ሓንቲ ኣቕሓ ኣብ ኢዱ ተበላሻቶ ተጸይቃቶ ግን እዚ ሰብኣይ እዚ እቲ ምስራሕ ስርሑን ሞዩን ዕዩን ስለዝኾነ ማስተር ጌርወይ ወላ እንተ ተበላሸዎ ስርሑ ስለዝኾነ ከመይ ጌሩ ከም ዝዕርዮ ዝፈልጥ ሰብኣይ ስለዝኾነ ድማ ነቲ ዝተበላሸዎ ነገር እንታይ ክገብሮ ከሎ ክዕርዮ ከሎ ክጽግኖ ከሎ ከም በሓድሽ ከምቲ ንሱ ዝደልዮ ጌሩ ክሰርሖ ከሎ ንሪኦ መቲ ሽዑ ነታ ስራሕ ምስረኣያ ከምዚ ዝብል ቃል እግዚአብሔር ድማ ናብ ኤርምያስ መጸ ይብል ስለዚ ሓደ ትምህርቲ ኣኡ ምሂርዎ እንታይ ከኢልዎ እግዚአብሔር ከምዚ ስራሕ መሬት ክገብሮ ዝረኣኻዮ ነቲ ዝተበላሸዎ ከም በሓድሽ ዝዕረዮ ኣነ ድማ ንህዝበይ እስራኤል እንታይ ክገብሮ ከምኡ ጌረስ ክሰርሖ ዶ ኣይክእልኒ ኢልዎ ስለዚ እግዚአብሔር ናብቲ ናቱ ዕላማ ክእትወካ ናብቲ ናቱ ስራሕ ክእትወካ ምእንትሲ ይኽእለሉ እዩ ሰሪሑን ጸጊኑን ኣመዓራሪን እኽእለና እዩ ስለዚ ሓንቲ ኻባና ትድለግን ፍቃድ ናይ ልብና የድልዮ እግዚአብሔር እንተ ደኣ ፈቂድካሉ ኣብ ውሽጥኻ ኣትዩ ናይ ውሽጣዊ ሰርጀሪ ገይሩ ልብኻን ኣተሓሳስባኻን ኣእምሮኻን ክቕይርን ክዕርን ዝኽእል ብቕዓት ኣለዎ እግዚአብሔር ኣምላኽ ስለምንታይ ግን እግዚአብሔር ኣብ ኣእምሮና ፎካስ ገይሩ ትረኣይልኩም ምክንያቱ ኣእምሮና ልዕሊ ኩሉ ነገር ስለዝኾነ ብኡ ንሓስብ ብኡ ንምድብ ብኡ ንመርጽ ብኡ ንውስን በኣእምሮና ጌርና ኩሉ ነገር ንገብር ስለዝኾነ እታ መንግስቲ ኣምላኽ ኮነ እታ መንግስቲ ሰይጣን ፎካሶም ኣበዩ ኣብ ኣእምሮ እዩ whoever controls your mind control your life ብሎ ዞም ዓድምሽ ኣእምሮኻ እንተኣ ዝሒዝካ ተወድዩ ማለቱ እታ ሞተር እታ ኢንጂን ኣብዝያ ዘላ ስለዝኾነ ሕጂ እግዚአብሔር ነዚ ሞተር ናይ ኩሉ ኣካላትና ዝኾነ ኣእምሮና ክቆጻጽሮ ክሕድሶ ብሰማያዊ ሓሳብ ክመልኣና እሞ ነቲ ስርሑ ምቹኣት ክንከውን ኢሉ ዘዳልወና ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ሕዝቅኤል 36 ካብ 25 እስካብ 26 ጽሩይ ማይ ክነጽገልኩም እየ ከም እትጸርዩ ጽሩይ ማይ ክነጽገልኩም እየ ከም እትጸርዩ ክትኮኑ ኢኹም ካብ ኩሉ ርክሰትኩም ካብ ኩሎም ጣዖታትኩም ከጽርየኩም እየ 26 ሓድሽ ልቢ ክገጥመልኩም ኢሉ ክህበኩም እየ ሓድሽ መንፈስ ከውርደልኩም እየ ናይ እምኒ ልቢ ኣውጽኤ ናይ ስጋ ልቢ ኣብ ውሽጡ ናይ ስጋ ልቢ ከምጽኣልኩም እየ ንመንፈሰይ ኣብ ውሽጥኹም ክሕድሮ ትእዛዛተይ ከመላልሰኩም ፍርድታተይ ክሕልወኩምን ከግብረኩምን ኢሉ ኣብዚ እግዚአብሔር ንወዲ ሰብ ሊተራሊ ኣብ ውሽጢ ኣትዩ ሰርጀሪ ይገብሮኩም ዘሎ እዩ ዝነገረና ዘሎ ዘይረ ኢንቪዚብል መጥባሕቲ ናይ ውሽጢ መጥባሕቲ ናይ ልቢ መንፈሰይ ክሕድረልኩም እየ እቲ ዘይእዘዝ እቲ ዘይሰምዕ ኣሸጋሪ ዝኾነ ተሪር ልቢ ኣውጽኤ ካልእ ንዓይ ዝጥዕም ሓድሽ ልቢ ክገጥመልኩም እየ ይብለና ኣሎ ስለዚ እግዚአብሔር ንመንፈሱ ኣብ ውሽጥና ይሕይሩ ልቢ ቀይሩ ንኣገልግሎቱ ድልዋት ይገብረና ክብርና ኣምላኽ ይኹን እዚ መንፈስ ቅዱስ ከኣኒ ሶፍትዌር ናይ ክርስቲያናት እዩ መንፈሰይ ክገጥመልኩም እየ መንፈሰይ ክሕድረልኩም እየ
ሶፍትዌር በዝና ይሕጅ ቋንቋማት በዚህ በጽሕና ያዘልና ምዕባለና ኮምፒውተር ሶፍትዌር ይገጥመልካ እግዚአብሔር በዚህ ሶፍትዌር ዝገሩ ኸአ ይቆጻጸረካ ናፍናቱ ሐሳባት ኸአ ይእትወካ ማለት ክብርን አምላኽ ይኹን ስለዚህ እግዚአብሔር ማዓይቱ ኩንከውን ይጸውዕና ማዓይቱ ኩንከውን ተራኾይና ኸአኒ አተሐሳስባና ይብቅድም ትቅየር ዘለዎ አማሪቆስ ምዕራፍ 3 ካብ 13 ስጋብ 15 ኢየሱስ ነቶም 12 ክጽውዖም ከሎ ምስኡ ምእንቲ ክኾኑ ምእንቲ ክልእኮምን ትብላላ ምስኡ ክኾኑን ምእንቲ ክልእኮምን 12 ገበሮም ይብል ስለዚህ ነቶም 12 ክጽውዖም ከሎ ምስኡ ክኾኑን ክልእኮምን ክትላኣኾን ተራኾንካ ኣብታ ሓሳባቱ ምስኡ ክትሰማዕ ክትክእል ኣለካ መንግስትን ተዳሊእኽካ ምስቲ መንግስት ሓሳብ ክትሰማዕ ኣለካ ሓንቲ ካምፓኒ ተዳሊእኻትካ ምስትናታ ሚሽን ምስትናታ ቪዥን ክትሰማዕ ክትክእል ኣለካ ተቀዳማይ ረቋሒ በሓሳብ ምስኡ ዘይተሰማዕ ካምፓኒ በሓሳብ ምስኡ ዘይተሰማዕ መንግስቲ ምስኡ ኾንካ ክትዓይ ኣይትኽእልን ኢኻ እግዚአብሔር ድማ ምስኡ ኾይና ክንሰርሕ ምስኡ ኾይና ክንዓይ እንተደኣ ኾይኑ ኣብቲ ውሽጥና ክዕረ ዘለዎ ክስተኻኸል ዘለዎ ነገር ኣሎ ማለት እዩ ስለዚ ብዘይ ብኡኡ ወላ ሓንቲ ክንገብር ኣይንኽእልና ክብርና ኣምላኽ ይኹን ክዕረ ዘለዎ ነገር እዩ ስለዚ ክልእኸና ከሎ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ኣተሓሳስባና ኣትዩ የመዓረርየና ብዘይ ብኡኡ ናይ ሓሳብን ናይ ኣረኣእያን ፍልልይ ኣለና ምስ እግዚአብሔር ከም ተዓንተው ዝበልኩኹም ወይ ንሱ ናባና ክወርድ ኣለዎ ወይ ከዓ ንሕና ኢና ናብኡ ክንወርድ ኣለዎ ግን ተቐዳመይቲ ስለዘይትኸውን ንሕና ኢና ናብኡ ክንዲብ ዘለና ምክንያቱ ፍልልይ ከም ዘለና ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ መንጎ ሰብን እግዚአብሔርን ኣነፂሩ ነጊርና ኣሎ ንሳሙኤል ሓደ ግዜ ኣብ እንዳእሰይ ኪደለይ ሓደ ሰብ ሪእ ኣለኹም ክትቀብኣለይ ኢልዎ ምስ ከደ ክቆብኦ ኢሉ ነቲ ሓደ ሓዉ ምስ ሓሰበስ ግደፍ ከይትገብሮ ኢልዎ ምክንያቱ ንስኻ ኣብ ቅድሚ ዓይንኻ ዘሎ ነገር ኢኻ ትርኢ ዘለኻ ኣነ ግን ናይ ልቢ ናይ ውሽጥየ ዝርኢ ኢልዎ ስለዚ ኣብዛ ጥቕስ እዚኣ ሊተራሊ ኣብ መንጎ እግዚአብሔርን ሳሙኤልን ናይ ኣረኣእያ ፍልልይ ከም ዘሎ ተግህደልና ኣላ ኣይኮነን ድዩ ሰብ ናይ ደገ ክርኢ ከሎ እግዚአብሔር ግን ናይ ውሽጢ ከም ዝርኢ ትዛረብ ኣላ ስለዚ ናይ ኣረኣእያ ፍልልይ ኣለና ስለዚ ሰብ ናብቲ ናይ ኣምላኽ ክመጽእ ዘለዎ ምስናቱ ኣረኣእያ ሓደ ክንከውን ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ኢሳያስ እውን ብንጹርን ብጉሁድን ዝኾነ መንገዲ ተዛሪብና ኣሎ ሓሳባተይ ካብ ሓሳባትኩም መገድታተይ ካብ መገድታትኩም እንታይ እዩ ዝተፈለየ ኢልና እግዚአብሔር ስለዚ ከምዚ እንተደኣ ኾይኑ ደኣ እሞ ከመይ ጌርና ኢና ክንሰርሕ እሞስ እንዲ ደኣ ዝመጽእ ዘሎ ሕጂ ሮሜ 12 ብምሕዳስ ሓሳብኩም ተለወጡ ካብቲ ናትኩም ኣረኣእያ ናብ ናይ እግዚአብሔር ኣረኣእያ እተዉ ካብ ናትኩም ኣተሓሳስባ ናብ ናይ እግዚአብሔር ኣተሓሳስባ እተዉ ሽዑኡ መሳሪሕኡ ትኸውን እዩ ዝብለና ዘሎ ቃል እግዚአብሔር እከኣል ድዩ እከኣልዎ ደይከኣል ነገር ኣይፅሕፈናን መጽሓፍ ቅዱስ ስለዚ ከኣልን ስለዝኸውን እዩ ዝነግረና ዘሎ ንዳዊት ወዲ እሰይ እዚ ከም ልበይ ኢልዎ ስለዚ ከኣል ማለት ከም ልቡ ክትኮነሉ ከምቲ ናይ እግዚአብሔር ኣረኣእያ ክትጥሪ ከምቲ ናይ እግዚአብሔር ኣተሓሳስባ ክትጥርስ ይከኣል እዩ ማለት እዩ ንኤርምያስ እውን ሓደ ግዜ ከምኡ ኢሉ ሓቲትዎ ኣሎ እንታይ ትርኢ ኣለኻ ኢልዎ ፍትኖ ደልዩ ኦም ለው ዝርኢ ኣለኹ ምስ በለስ ጽቡቕ ረአኻ ስለዚ ናይ ኤርምያስ ኣረኣእያን ናይ እግዚአብሔር ኣረኣእያን ኣብ ሓደ እዋንሲ ደሴም ኮይኑ ከመይ ገይሩ ኤርምያስ ከምቲ ናይ እግዚአብሔር ኣረኣእያ ርዩ እግዚአብሔር ዓይኑ ስለ ዝኸፈተሉ ስለዚ እግዚአብሔር ኣእምሮኻ እንተደኣ ኸፊትልካ ዓይንኻ እንተደኣ ኸፊትልካ ከምቲ ናቱ ኣረኣእያ ክትርኢ ዝከኣል እዩ ማለት እዩ ወላ እኳ ምስታ ቀዲምና ክንብሎ ፀናሕና ኣረኣእያናን ኣተሓሳስባናን በቲ ስጋዊ ነገር ዝተፈለየ እንተኾነ ስቲል ግን ኣእምሮኻ ምስ ተለወጠ ናብቲ ናቱ ኣተሓሳስባን ኣረኣእያን ክትኣቱ ከም ትኽእል ግን መጽሓፍ ቅዱስ ይነግረና ኣሎ ኣብዚ ኣግሂዱ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ከምቲ ክትሰርሕ ከለኻ ነቲ ኣብ ትሕቲኡ ኾንካ ትሰርሕ ዘለኻ ኣካል ከም ናቱ ሓሳባትን ከም ናቱ ኣረኣእያን ክህልወካ ምስኡ ሓደ ክትከውን ዘለካ ኢየሱስ ክርስቶስ ድማ ኣብቲ ክኸደሉ ዝቕረቦ ዝነበረ እዋን ኣብ ዮሐንስ 17 ኩላትና ንፈልጦ ኢና ንእግዚአብሔር ኣቦ እንታይ ኢሉ ለሚንዎ ወይ ከዓ ጸልዩ ከምቲ ኣነ ንስኻን ሓደ ዝኾንና
እዞም ዝሃብካኒ ድማ ሕጂ ምሳና ሓደ ክኾኑ እጽሊ ኣለኹ ኢሉ ምክንያቱ ክጽውዕ ከሎ ምስኡ ክኾኑን ክልእኮምን ክትልኣኽ ትራኾንካ ምስናቱ ሓሳብ ሓደ ክትከውን ኣለካ ስለዚ እግዚአብሔር ወዲ ካብ እግዚአብሔር አቦ ተላኢኹ ካብ ሰማይ ናብ ምድሪ ክወርድ ከሎ ምስ አቦ ሓደ ኮይኑ ይመጽዩ ሓደ እንተ ዘይኮይኑ ነታ ተወኪልዋ ዘመፀ መንግስቲ ኣብዚ ምድሪ ክውክላ ኣይክእልኒ ሓሳቦም በበይኒ ኣረኣዮም በበይኒ ስለዚ እግዚአብሔር አቦን እግዚአብሔር ወድን ሓደ ሓሳብዮም ነዚ ሓሳብ ዝሒዙ ከዓ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ ናብ ምድሪ ወሪዱ ሰማያዊ አጀንዳ ኣተግቢሩ ከዓ ዝኸይድ ዘሎ ሕጂ ግን ቅድሚ ምኻዱ ነዞም ኣብ ምድሪ ነዝውክልና ዝሂብዎም ክኸይድ ዝዳሎ ዘሎ ሰብ ንእግዚአብሔር አቦ ከምቲ ንዓይ ዝለኣኽካኒ ኣነ ንስኻን ከዓ ሓደ ዝነበርና ሕጂ ከዓ ኣነ ከዓ ነዚኦም ልእኾም ኣለኹሞ እሶም ከዓ ከምቲ ናትና ሓደ ክኾኑስ ኢሉ ጸልዩ ማለት ስለዚ ሓደ ምስ ኮንካ ምስኡ ኢኻ እንታይ ክትከውን ትኽእል መስለኩም ነቲ ዕዮ ብዝግባእ ክትዓዮ እትኽእል ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ብስጋ ኣብዚ ምድሪ እዚ እናተመላለሰ ከሎውን ሓደ ግዜ ሓደ ዕውር ሰብኣይ ረኺቡ ነዚ ዕውር ሰብኣይ ከዓ ዓይኑ ትንክፍ ኣቢሉስ ከመይ ይረኣየካ ኣሎ ሕጂ ኢልዎ እዞም ኩሎም ኣብዚ ዘለዉ ሰባት ኣእዋም ኮይኖም ገረብ ኮይኖም ይረኣዩን ኣለዉ ኢሎም ሓደ ኣምሳና ከመይ ኢልካ ክትሰርሕ እቲ ኣረኣዩስ ቄናን እዩ ዘሎ ጠዋ እዩ ዘሎ ክስተኻኸል ኣለዎ ስለዚ ካልኣይ ግዜ ክትንከፍ ነይርዎ ስለዚ ካልኣይ ግዜ ምስ ተንከፎ ተመዓራሪ ሕጂ ከተብሉ ሕጂ ኣፅሬር ኣለኹ በቃ ሕጂ ስኻ ንኣገልግሎት ድልው ኢኻ ስለዚ እቲ ኣረኣእያኻ እቲ ዓይንኻ እቲ ኣተሓሳስባኻ ኣመዓራሪ ኣቢሉ ኣተሓዳድስ ኣቢሉ ነቲ ኣገልግሎት ብቑዕ ከም ትኸውን ገይሩ እዩ ዘዳልወካ እግዚኣብሔር ማለት እዩ እንተዘይኮነ ግን ዋላ ሓንቲ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ሓንቲ ስጉምቲ እውን ኣብ ክርስትና ክትጓዓዝ ኣይትኽእልን ኢኻ እዚ ብመሰረት መጽሓፍ ቅዱስ ክንሪኦ እንተደኣ ኮይኑ ብዙሕ ካልእ ነገራት ጌርካ ክትህብትሞ ትኽእል እንዲኻ ግን እዚ ቤት እዚ መንፈሳዊ ቤት ስለ ዝኾነ መንፈሳዊ ሓሳብ ከዓ ንዛረብ ስለ ዘለና ኣብ ንሃትና ኩሉ መንፈሳዊ ይኸውን ዘለዎ ኣብ ዘፍጥረት 11 ሓደ ነገር ኣጋጢሙ ምድሪ ብዘላ ብሓደ ቋንቋን ብሓደ ንግግርን ነበረት እዩ ተማኡ ዝነበሩ እዋን ኣብቲ እዋን ዝነበሩ ሰባት ብሓደ ቋንቋን ብሓደ ንግግርን ነበሩ ኮነ ድማ ብምብራቕ ኣቢሎም ምስ ተጓዓዙ ኣብ ምድሪ ሲንኣር ጎልጎል ረኸቡ ኣብኡ ድማ ተቐመጡ ንሓድሕዶም ድማ ክላ ግዳ ጡብ ንስራሕ እሞ ብሓዊ ንድፈኖ ተባሃሃሉ እሞ ጡብ ኣብ ክንዲ እምኒ ፀብሪ ከዓ ኣብ ክንዲ ኖራ ኮነሎም ሽዑ ድማ ክላ ግዳ ኣብ ልዕሊ ገጽ ምድሪ ምእንቲ ፋሕ ከይንብልሲ ከተማን ርእሱ ሰማይ ዝጥንቁር ግንብን ንስራሕ ስምና ከዓ ነፀውዕ እዩ ስለዚ ኣብቲ ክንጅምር ከለና እንታይ ርኢናልና ሓደ ቋንቋን ሓደ ንግግርን ነበሩ ይብል ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ኣተሓሳስቦም ሓደ እዩ ናብ ሓደ ሓሳብ ምስ መፁ ሕጂ ኣብ ሓደ ሓሳብ ስለ ዘለና ዓግተና ዝኽእል ሓይሊ ስለዘየለ ስምና መታን ክነፀውዕ ፋሕ ከዓ ከይንብልሲ ሓደ ከተማ ንዓና ንስራሕ ስምና ነፀውዕ ኢሎም ኣብ ቅድሚ እግዚኣብሔር እዚ ሓሳብ እዚኣ ክትርአ ከላ ከዓኒ እግዚኣብሔር ምስ ረኣዮም እዞም ሰባት እዚኣቶም ነቲ ክገብርዎ ዝሓስቡ ዘለዉ ንኸይገብርዎ ዝኽልክሎም ኣካል ብፍጹም የለን ኣብ ሓደ ሓሳብ ስለ ዘለዉ there is a power in agreement ስለዚ ከይደ ፋሕ ከብላ ኢሉ እግዚኣብሔር ከይዱ መፅኡ ከዓ እግዚኣብሔር ነቲ ቋንቋም እንታይ ገበሩ ብለና ደባለቆሞ ንሳቶም ከዓ ምስራሕቲ ከተማ ሓደጉ ነቲ ክሰርሕዎ ኢሎም ሓሲቦሞ ዝነበሩ ከተማሲ ሓዲጎሞ እንታይ ኮይኖም ቋንቋም ተደባሊቑ ኣብዚ ሓደ ፀኒሖምሲ ኣብዚ ግን ኣረኣእዮም ሓሳባቶም ኩሉ ፋሕ ስለ ዝበለ ካብ ምስራሕ በኺሮም ስለዚ ሓደ ምዃን ሓደ ዕዮ ንክትሰርሕ የኽእለካ ፋሕ ፋሕ እንተደኣ ኢልካ ከዓ ዕዮ ካብ ምስራሕ እንታይ ትኸውን ተሓድግ ወላ ሓንቲ ኣብ ትበፅሖ ነገር የብልካን ስለዚ ብምሕዳስ ሓሳብ ምልዋጥ ከድልየና እዩ ኣእምሮና ምልዋጥ ከድልዮ እዩ ልብና ምልዋጥ ከድልዮ እዩ ናብቲ ናይ እግዚኣብሔር ነገር ምእታው ከድልየና እዩ ምስኡ ኮይንና ኣድማዒ ስራሕ ክንሰርሕ መጠን ኣሞፅ 3:3 ክልተ ሰብ እንተ ዘይተሰማሚዖምሲ ብሓደ ዶ ክኸዱ ይኽእሉ እዮም ኢሉስ እግዚኣብሔር ንኣሞፅ ሓቲትዎ ኣነ ከዓ ሓተኩም ኣለኹ ይኽእሉ ድዮም ክልተ ሰባት እንተ ዘይተሰማምዑስ ብሓደ ክኸዱ ይኽእሉ ድዮም ኣይክእሉን እዮም ከምዛ ጆን ዝበላ ሙሉእ መልሲ ብልጫ ድሓር ክልተ ብልጫ ኮይኑ ኢልኩም ኣሎ
مليسكم أصل زخونكم كبرنا أملاقهم سلازي أي كلون يوم كل التسابات ببينهم ترى أخوينهم حدا نجر كجبروا أي كلون يوم سلازي ناب حدا مسخت كلال لك بحلفي أب كريستنا خا أزي خبر زجبروا خا منفساو نجر سلاز خونه منفساو نجر بمنفساو نجر سلاز سرح بس جاخت بوصح سلازي تخل أب حدا مخان أزيو أقداسي أبتي زنبنا يناي رومي زلون تاي لوم زلون نتي ملؤن بحزبلن فقد أملاخ انتاي مخانم انت ختمرمرو إلوم زلون لازم نايك زي أبير نجر زمرمر نجري سؤال كخمس بأمورها زرد أكا نجر يكون أشون كايدو نزعاب نايك زي أبير نجرسي أبز مدرو زلون نجرات بعال فيزيكس بعال كيمستر بعال ماتس كمان كون فتحهم بوزح الشجر أشون كايدو ناي سماي نجر ناي مدر نجر نجيركم كم زي أمنكم نس ناي سماي نجر انت نجركم سكميركم تأمنون يخم يلوم يسوع كريستوس حقو كوي لازم بزعبا منفساو نجرينا نزارب زل نفسي بزعبا منفساو نجرينا نزارب زل بزعبا ناي مدر خمان يكونن ناي مدر خمان كندي قدلاتي أمره زحتت نجري أبز قداي ناي منفس نجر زحتت زلو مات لازم تايلو اتسناين باه زبلن ملؤن فقد أملاخ انتاي مخانم انت ختمرمرو زمرمر نجري مالتي كريستنا لازم نتي ناي منفساو نجر جن بمنفساو نجر غير كايو زمرمر كبري نأملاخ يخون إذا أبوزح مجرج أو زوتون يرني يسوع كريستوس مستم فريساوين يخون مستم أفت زبان تزنبور سبات السوزار وزلو زربا منفساو زربا السوم كأب السجاو أمر غيرهم نت منفساو نجر كردوه أبز حجي كلته كلاش شاقات إمو دايم السمع مثل يسوع كريستوس نتا بيت مقدس يا أفرسوا أمه أنا قابل سلسلة مع عن سائل تخيلهم نفس جاونا تيم زاتو إذا بيت مقدس زي أسخ تسرح 14 دشن عمت ندي وسيد الله كم يجريز سب أيزسي نزار 14 دشن عمت هزوسد الله بيت مقدس أب سلسلة مع ختن سائل له is impossible تسألي لي سب أيبلو يسوع كريستوس كأخمزي كأكون إلا زاد صلهم دول يسخون يسمع كعن زاب تنبوه قلها كني لخاني دم ينتزي ساتيهم سجاي تزي بلعهم كأني من قصة أملاخ يتورسون يوم كايل خافت قدامي زجنا دخا نجر كأقرب له بقدامي كم زي لنا حجخ أخمزي انتي عين سب أيزي نحن دمنا يسب كنستي سجانا يسب كنبلع ويسوق منفساو نجر يزارب زلوا لازم نزي منفساو نجر زي كتمرمر انت دا أخوانك بمحدث حسابك ختلوت على كامبر بسجاوي أمرها كتبص عاي تخلني غا أي بتصحني نماري أمكوا كم تبقى قدامي استمهرني أبغى زي كونفرنس أزيز خبر أنا قرنت هاي يرتك كنت أنسي وديخت ولدي خمسة كم يجرو زي يخون إلى كوي حسيبه مغنياتو اتمل أخ جبريل ذهبا زولو إنفورميشن ناي سماي بأمره تحسبه قلقة فتسم زي كون نجاري أي كون السخاني كم دي كون تفلت ألانيا حتى حادثاته حيلة العلك هتسلكي وكل خوني لوا ولا حنحرّي كما أنت خناس كم تزرع بخات خون الليلة كم زلوا يا وسيلتا لازم أب كريستنا ننجرات كم زلوا يا خات وسط مغنياتو كله كنردو أي نخلينا كنرد قالوا نخل مجدق نجرنا لبزي بمحدث حسابنا إن تلوتنا أنت آخرنا بقصالي ولا نشعات تصور كاتنجر يا دحرج لك زيات كن دا تجلسلك دا تفتح لك تغير مال مغنياتو نبعلو زناي لوت مسرح سلازخونه بحال ليت يكون كان لوت إلك تحدر أنت إذا أخذت خون أب هيوت كاملو نتلوت كزخيد عينة مجدي ذكرسنا مالدي أب كنا ما يقرنتوس معرف كلته 14 نزبر حالنا اتسقاو السب نتأمن فس أملاخ زلو أيك قبولوني له سقاو السب نتأمن فس أملاخ زلو أيك قبولوني سلمنتاي بمنفس زمرمر سلازخونه بمنتاي زمرمر بمنفس بسقات مرمرو نجر يكونن بمنفس زمرمر سلازخونس نعو عشنة إيو لنا أما كستوعلو أي كعلون إيو سلازي نتمنفس أو نجر بأمره بسقاو أمره غيركا أنت داخت مرمرو تحسب الله خونكا كي جمركا خلقا أي كعلني أقارصو أي كونن إيو أنت فتنكا عشنة كويني خاطر قوة حسابات سلازي كتفولت أنتني أملاخ نجر ترى تدلخون كاجن مفلت ميكانيزم جن أقمت لنا له بزت حدث أمره غير كاجن نتني أملاخ نجر كتفولت أنتقلها نعو نمفلت زد لك سوفت وير أفيلابل الله
እዚ ሶፍትዌር ዝኻ መንፈስ ቅዱስ በሃል አውሽጥኻ ተገጢሙሎ መንፈሰይ ከሕድረልኩም እንዲሎ ዳውንሎድ ገብረካ ማለት እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ በመሕዳስ ሐሳባትኩም ተለወጡ ዝብል ሐሳብ አጽቢቅና ክነድህበሉ ይግባአና እዩ ክብርና አምላክ ይሁን ከምታ ቀዲመ ክብሎ ጽናሕኩ ናይ ክርስትና ነገር አዝዩ ሰፊሕን አዝዩ ዓሚቁን ስለዝኾነ እዚ ንብሎ ዘና ለውጥ ከኣኒ መስርሕ ዳእምበር ብሓደ ለይቲ ዝኸውን ነገር ስለ ዘይኮነ ብቐጻሊ አምናይ ለውጥ ሜካኒዝም ክንህሉ ክንክእል ኣለና ክብርና አምላክ ይሁን ጳውሎስ እውን ምዝ ኩሉ ፍልጠቱ ምዝ ኩሉ ነገራት ከማንሲ እዛ ንፈልጣ ዘለና ፍልጠት ምቃልያ ኢልዋ በእምሮ ክበጽሖ ኣይከኣለን ሱ ምቃልያ ኣብ ሓደ እዋን ተዘሪፉ ናብ ሳልሳይ ሰማይ ከይድሎ መጽኡ ኣብኡ ንወዲ ሰብ ክዛረቦ ዘይተፈቅደሉ ቋንቋ ሰሚዐ ኢሉ ብዙሕ ነገር ካርዩ ግን ምዝ ኩሉ ግን ታይልዎ ምቃሊና ንፈልጥ ዘለና ኢሉ دفلت كان تمثل كا أي فلت كان مقال يخاتني إيش تي مقال ينافيتنا زلنا بس حالنا سلازي نزي زي ودان سفحين زخونة نايك زي أبي هالنجر نمفلات جن بقصالي بمنفسها وأمرنا كنلوت يدلنا إيو كبرنا أملاكهم بيتروس ونباولوس تزنبورو فلتت مسكير لله حاونا باولوس أبقلي بوتاس نمردو جنك زخونة نجرات صحيفلنا الله يلو زاري بالله ስለዚህ ክምርመር ተራኾይኑ በመሐዳስ አእምሮና ነምርምሮ መማሃራን የድሊና ተርጎምቲ የድሊና ገለጽቲ የድሊና አብርእስቲ አቤት አምላክ ዘለው አገልገልቲ በብእዋን እንደመጹ ዘገልግልና ልዕሉ ሁሉን ቀዳማይን መምህርና ካ መንፈስ ቅዱስ እቲ አውሽጥና ተገጢሙ ዘሎና እግዚአብሔር መንፈስ እሱና ማሃረካ ብረዲት አምላክ ድማ ተማገልገልቱን በትበጽሕሞ ዘሎን ተገልጸሎም ደረጃ እና ገለጹልካ መስኮደ ግን እቲ መንፈሳዊ አእምሮካ እና ተሐደሰ ይኸይድሞ ብዙሕና እግዚአብሔር ነገር እንዳስተውዓልካ ትኸይድ እዚ ነገር እዚ ኮይኑ ኣብቲ ግዜ ሐዋርያት ዝነበሩሉ ግዜ ፊልጶስ እቲ ስሉብ ኢትዮጵያዊ ከንብብ ርእይዎ አምላክ መንዚዑና ምስክርስ የንብብ መጽሐፍ ቅዱስ ዘንብብ ዘሎ ካብ ትንቢት ኢሳይያስ ግን ነንብቦሙ ዲስተውዕሎካ ተስተውዕሎ ዘለካ ኢልዎሲ ከመይ ገይረ መኸስተውዕሎ ኢልዎ መሃሪ የድልየኒ ገላጺ የድልየኒ ተርጓሚ የድልየኒ ከመይ ገይረ ኢልዎ ስለዚ እዝና እግዚአብሔር ነገር በስጋው እምሮ ትበጽሑ አይነት ፍልጠት አይኮንን ገለጽቲ የልይኻ መምሃራን የልይኻ ተርጎምቲ የልይኻ በተአምላክ ዝሃቦም ጸጋ ማለት እንተ ዘይኮነ ግን እንታይ ንኸውና ክንበጽሖ አይንኽእልና ክንምርምሮ አይንኽእልና ነቲ ሰናይን ባህ ዘብልን ሙሉን ፍቃድ አምላክ እንታይ ምዃኑም እንት ክትምርምሩ እዚ ክንምርምሮ አይንኽእልና በስጋው እምሮና ስለዝኾነ ይኻ ለውጥ ዘድልየና ኣብ ፊልጵ ኸይዱ ጳውሎስ ነተናንስተ ምህረን ከሎ ይዛረብ እንታይ ይዛረብ ከም ዝነበረ እንድዒ ግን ክዛረብ ከሎ አምላክ ድማ ነሊድያ ልባ ከፈተላ ማቱ መንፈሳው ቋንቋ ይዛረብ ዘሎ እንታይ ይብል ከም ዘሎሲ ድርደእን እውን ዝነበረ ኮይኑ አይስማዓንን አምላክ ግን ነሊድያ ልባ ከፈተላ ከተስተውዕሎ መታነት ዝባል ዘሎ ሐሳብ ክትርድኦ መታንሲ ልባ ከፍተላ ከሎ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጠቂስልና ኣሎ ጽቡቅ ገረ ገልጾሎ ኮዲ ዘሐሳባተይ ይርዳአኩም አለ ፕሬዝ ጋድ ክብርና አምላክ ይሁን ቆም የዝፈቱ አነ ጽቡቅ ገርካ ነተማሃራካ ረድእ ተብሎ ክብርና አምላክ ይሁን አብ ሕጂ ከም ተቀዲመ ዝበልኩኩም ምልዋጥ መስርሕ በሓደ ለይቲ ልወጡ ነገር አይኮነ መስርሕ በዓል ጴጥሮስ 3 ዓመትን 6 ወርሕን ዝኣክል ምስ ኢየሱስ ግዜ ምስ ክርስቶስ ይሕሊፎም ግዜ ምሽ ዝሁሉ ምስኡ ነይሩ ተማሂሩ ፕራክቲካልን ቲዮሪን ዝኾነ ነገራት ኩሉ ወሲዱሲ ስቲል ግን ክሳብ ዘቦኑ ዝውዳእ ግን አምናይ ምሕዳስ አምናይ ለውጥ ግዜ ነይሩ ሓደ ግዜ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ገና ምልዋጥ ዘልዮ አይዲያ ኣብተእምርኡ ስለ ዝነበሮ ጴጥሮስ እግዚአብሔር ሓደ ራእይ ሂብዎ ከም ዘለዋ ክነንብባ ጽቡቅ እዩ ነቲ ሐሳብ መታን ጽቡቅ ከደልና ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ንጽብሒቱ ንሳቶም መንገዲ ኸዱ ከለው ናብታ ከተማ ምስ ቀረቡ ጴጥሮስ ብሳልሰይቲ ሰዓት ኣቢሉ ክጽሊ ናብ ናሕሲ ደየበ ሽዑ ጠሚው ክበልዕ ደለየ ከዳርውሉ ከለው ከዓ ተመስጠ ይብል
سماي تخفيتو أقحاقا كم عبي كدان بربعة مأزون تتحيزو كورد كمدرون كبتصح كله رأيه أبوخا 4 محاور زلوه كل من أمدر لمم زبلو 4 أعوافن سماين نبورمو بيتروس تنس حريد كابل عزب الدمس زي نجارزي كحصره 3 جزية 5 خونمو أما ترش تاجن تي نجارتي 8 كيلو 5 توستيز نجار كتصليلو ناب نحس مزديبه حدا زجرم رأي ريو ناي سماي information download كجبر خلا أبو أمرو وريدو حدا information إذا information زين حاجة حدشي السوز زفلت أملاخ نا إسرائيل أوين تراي أملاخ نا أيهودا أوين تراي صار أوين أحزاب أبز نجارزي قدا يبولو من إذا حسب سو إخزيابير جن نا إسرائيل أوين أملاخ تراي يكونس نا كل حزب عالم أملاخي جن زا نجارزي أي بس حال هذا حدش تكون information كأنت جيرلو download جيرلو سي تسأينه أيبلعني له 3 جزء الحرق ترأي مستوى ده كابت سماي كابت ورد مسكده بس عبو حسب جمرة يبل بدي حريوتهم لأخوات كابت قرنلويس متيوم كل نجرش أخرد أجميرو حجي ترديات نظام الأختي لكاس نجزي أبير زفرح زبلة زبلة زخبر زبلة سي أبتع من قصة أملاخ مبار قد قالوا ويلو حد كم زلوا أخم ببايا أب كل هزبي نأملاخ صفر هون كنعنا زجبرن انت دا هالليسي أو قبول يمبر أب أملاخ أدلوه كم زي البو بحكي أستبحل كيلو زارا إزي أحنت مهرم هيراتو نايبيننا مثلا يرق زي أبير مبر لكاس زي أبير ناي كل هزب عالم أملاخ إيلو نزنا جرزي أستو علكو حجي إجزي أبير حدش information بمجد رأي خون خل بمجد حلم خون خل بمجد تنبيت خون خل بمجد قال خون خل داونلود كجبرك خلصي بزت تحدث أمره تقبله تقلالك أنت زي كوينو أيسر حل كلمات كم زل لو تقبلك تستوعل ترد أمه أبديت كون كان لخا مالتي تليفوناتنا ونسي أبديت خونين أيكون عندي زي أخبز جزء أنا أب نبرة نفوع عندي أنت نبرة الأجزية نوح عم تتهم سيسرح بنسأرو سبيتيك أني أبع عمت يتسبرن نعبا قرف تخسرنا لخ جنزب تعير كحازيو إيه دبلا مالتي أنا قن نوي حزحزة سلاز إذا تليفون زي أخبز جزء بزح جزء سوفت وير أبديت نابل متسأني تهم زم سوفت وير أبديت نابل زر بشنا يزبل تحارق المسترد أن أوكي علمنا تخيل يا زلا تمعبل يا زلا تسلطن يا زلا سلاز حدش سوفت وير حدش أبس حدش نجار سلاز تليفون كاد دحريت كي تترفسي أبديت كون مستزبن توقع يا تبلك هذا اللامات أبديت تزيجر كأخر كابت بس علم بس حتى زلا درجة حدا سقمتني ولا خلت سقمتي تعرف كان لها مالتي سلاز محدا سيد ليكا مستزل هلو كنات متى أنت ثاني خاخت كيد سلازي تليفوناتنا أبديت انت اللي وانس أمرنا خا أبديت الليو انت زي كونه نتي أبتقوا نفت الزمن تبص يحزون له منفسه أو معبالك كاتش أب كتجبره كتشجري خا سلازي أبديت ندخون كاخت كيد الله كمالتي كبرنا أملاك يكون يسوع كريستوس مسفريساوين زنبورس أجمزي زبن تلويت خلص أبت لايك أرم نورو أبت أرجيت أبت بولي أو نورو إذا خا بزح جزء أب قرق أسوأ وليور يسوع كريستوس مستنفريساوين يسوع كريستوس بسجا مستولده أبز مدرزي كل تعبيت نجارات يخوين بتمنفسه قانقون بمدراو قانقون بمنفسه قانقا أتبولي كدان زبهار زنبرة أبكيعو حدش كدان كوينو لذي علمنا أبكل تتمقيله بولي كدانن حدش كدانن بتاريخ نري أقولنا خاني أبكل تتمقيلو بأقوت أسرع مالته نعوخا كدمر لدة كريستوسن دحر لدة كريستوسن يلا خا أبكل تنمقله نيسوس كريستوس ممس أنبارنا علم أبكل تنمقيلوها بمنفساوي يقول بتاريخه مجدو لذي مس سمك أبتي يسوع كريستوس زنبرة الزمن يميرم زم حواري زم فريساويان أو خلو بس أبولي كلا نبرو أبديت زي جبرو زربهم تراريهم وناتهم مس كريستوس كاتع خلو موسى خمزي لنا حق خمزي زبلنا أبراهام أبونايو نبيات أبوتاتنا داويد كم زجبرة كل زربهم سي نحلف بك أب حلف نبرو أتنا عنده وصلنا بنا كريستوس زمن مساحجي أبديت كون
كسام عاسيكم موسى حجي أبراهام نبيات داوود كتبلو حجني أتي بحجن نبياتن زتمسكروا له كريستوس مسيح سلازله كابت حلف تساجيركا ناب حدش مسا أبديت جبر إيزوبلو نريو خلنا السوم جن ويك منق مبالغ أتي عزيز خفوا نجار كأنتي مثلكم نبعلم ترى كيكون خن نتهزب خالك ماما نسخاتكم سي مرحو من سماين حسكم سي أين بعلهم كتأتوا أينهم كأتوا زدولي خاتوا توهم بعدش ترجم كأ أين بعلهم سوفت ويركم أمركم أبديت جورو ويكأنهم سواتون أكن أبديت خونو تحدقوهم سي كلتيهم تتحسكم سأبولي تنبر لكم نابل خا ترير وقصة وقصون يسوع كريستوس لازم تهنجبر جبان نايو بمرنا كن حدث كن لوط يجبان نايو لو تجن كميلي زبل حطاب زحجة أقداسي لوطي بسقولات متس لوطي بقال أملاخ متس لوطي بمنفس أملاخ متس بزن ثلاث نقرات أبزا ناي بيتروس كنا بباص أنا حناقة كسل بساد سيت ساعات كسلي ناب نحس مستي بيعت بالتصف شعيو تمست أمه كاب سماي حد نجار كورد كولوري حدش information حدش instruction داونلود كجبرنا بأمروخ متس خلا أمنتاي moment نيرو أمنا يسقولات moment نيرو سلازي كتسلي إلكاه كتنبركاه كلها أمنا يسقولات هواهو أمنا يسقولات state of mind ويكا atmosphere كتأتو خلها شعور نسخة لنا يسمى حدش software داونلود نختكم كتسعن متشو خون كلها مالتي سلازي خونا أيو إجزابير تايز جبر أبكم وساعات زرخوا من توم سبعة سلازك بس هاد سيت ساعات كتسلي نام نحس مسديبة زخونا بلا كنا زلمات يسوع كريستوس ون نتوم هوارات نتوم سلست حزوهم مسكرس كتسأل خلص ترئيتو تلوت كتلوت ترى أخوهم كأبصلوت كتلو لك أبصلوت زين ركم ترى أخوينا نخن لوت الزينة الشجرتنا نخون قليل أيكون سلازي السوفت وير كا تمنفسها وسوفت ويرنا أبديت نخون أبقى صلوت كدركب جباناي كابزوم هوارات هم مترش تسترف مني يوحنس مش أبقى مستبه هالدسيت تأثيره خلّه بمنفس كون كوي نابل علينا عديب زبل ملك تخاء مثلا سمع أخوي الموت نابل علي كمي أرنو كمي تهموت كمي يراندعي أبزاناي بيتروس تمستأي لنا أبقى علم تو زخاء نابل علي ديب مساس بمنفس كون كوي أبزس أني حس أبزجوز عالم أني حس هندبت all of a sudden سي نبكال زي فلت عالم صور ريلو مال أو خا إذا رأي يوحنس إلنا نببع إسران كلتن مسحفتي معرفات زحزة مسحفك أو يتقبلوها داونلود كوين كل information بملك صحفك أنا حليف لنا نببع لنا نحنا بصحف نببع لنا سجن literally أبتعلم تأتيو لازم الأختزم سئلنا زله مع سجن توهيبوه بمنفس مسكونة مستمستة كتسأل خلها يشعو محدث أمره زمت ماله اتخلاي بقال أملاخي قال أملاخ كنا نبب كلنا نفسك كف قال أمسس حفاظ الله بيجا سفرت قال يلا نفس ولا تا جن دما ولا زبلا نأشت كرة زمسلا حسابات ونسي ترجم اللون هذا جزء حادث كمسكر سميع يوم مالسي نايكال زنبوبو مسحف مالتي سو زي كونس زنبوبو تمرت حما أنيرو أتممورو حجي تسألي ميخ أنيرو أملا يسعدو بيت مرتي مهار مثلني بمات دي بجلس حما أنيرو خلو كان في عيد حني حجي ناتا مهارو خلو أتممورو أي تصرفو السخا أدقيخا السخا خمزيخا السخا هبيخا السخا قليخا قلنا له بك إيش أقرأ جن أمانيخا أتاك بير الجخة تسأل له أمرون دهبني أمري كفت لي أبزا سبجكت زي أبزا مات زي أكنفع أمري كفت لي يسأل بوزح جزيه هذا جزيه شعو أي حسب رسيع له قد معسر عمت سمعوه يدبركم الغد أبيت مخانا أبي إفيسون دي أبقله بتحسب سي خمسة نيركا حجي جنا كم زي خاتم لا أي حسبوا أنت تقصي روح خويني جن أنت حجي جنا تبل نجس بفولي أبوش تأتيها إذا حلف كل عملت بمات جلس حمق نيركا خمسة نيركا حجي جنا تبل حسب كم زخت كوني خامس بولو all of a sudden a student نايمات كوينو أبت كلاس بلوس تمهراي كوينو
ሕጂ ታኽብለኩም ስለ ዘለኹ እታ ሕጂ እታ ግና እታ ገና ንኣሽቱ ቃላት ከይተረፋሲ ትርጉም ኣለዎን ክብለን ስለ ዘለኹ ኣብ ህይወትና ኣቴንሲ ፍሉይ ነገር ክፈጥረልና ዝኽእላ እየን ማለት እዩ ስለዚ ቃል እግዚኣብሔር ክነንብብ ከለና ድማ ብዙሕ ነገራት ካብኡ እንረኽቦ መጽሓፍ ቅዱስ ምሽ ሙሉእ መዋእልና አንቢብና ኢልና ኣነ ክሳብ ዛ ሰዓት እዚኣ ሓደሽቲ ምግላፃት ትረክብ ንሓደ ጥቕሲ 20 ዓመት አንቢበየሲ ሎሙ ንጎስ ሓድሽ ኮይኑ ንረኣየካ ትጥቕሲ እዚ ዳኣ እቲ ዝፈልጦ ጥቕሲ ዶ ኣይኮነን እንታይ ዳኣ እዩ ዳኣ ገለ ትብል ማለት እዩ ሽዑ እግዚኣብሔር ምስኡ ዝተኣሳሰር ኩነታት ገለ ነገር ኣብቲ ቅንያት እቲ ይርኢ ማለት እዩ ገለ ትብል ማለት ስለዚ ክፉት ኮንካ ክፀንሕ ኣለካ ክፉት ኮንካ ምፅናሕካ ኣምላኽ ድማ እቲ ጥሜትካ እቲ ፅምኣትካ ናይ መንፈሳዊ ናይ ልብኻ ነገር ምስ ረኣየ ብኡ የፅግበካ ብኡ እንዳገለፀ ኣብደይት ከም ትኸውን ይገብረካ ማለት እዩ ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚ ንለውጢ ክፉታት ክንከውን እንተደኣ ኮይኑ ኩሉ ግዜ ኣብ ናይ ቃል ቦታ ኣብ ናይ ጸሎት ቦታ ክንርከብ ይግባአና እዩ እዘን ክልተ መንግስታት እዚኣተን ምስ ኣእምሮና እየን ዝሰርሓ መንግስቲ ሰይጣን ትኹን መንግስቲ ኣምላኽ ኣብቲ ኣእምሮና ኣብቲ ልብና እየን ዝሰርሓ እቲ ልቢ ዝብል ሓሳብ ንእግረ መንገዲ እዛ ኣብዚ ዘላ ኣብዚ ፀጋማይ ጎንና ዘላ ልቢ ከይመስለኩም ኣነ ቀደም ከም መስለኒ ናብ ጎይታ ምስ መጻኹ ልቢ ከንብብ ክርኢ ከለኹ እዛ ፊዚካል ልብና እሳ ኮይኑ ይስማዕ ነይሩ ሓንሳብ ሰወረግ ልበይ እንዳሓስኩስ በቃ ጎይታ ልበይ ንዓኻ ገለ ብል ማለት እዩ ድሓርስ ወይ እዚኣ ከዓ ማስል እያ ደምቲ ጭንጉዕ ፊዚካል እያ እምበር እቲ ልቢ ዝብሎ ኣብ መፅሓፍ ቅዱስ ምስ ሓሳባት ወይ ከዓ ምስ ኣእምሮ እዩ ዘተኣሳስሮ ቃላት እንዳቀየረ ይዛረብ እምበር ደሰይኒ ልቢ ክትሪኡ ከለኹም ድሕሪ ኣእምሮ ማለት እዩ ወይ ከዓ እቲ ውሽጣዊ ሰብና ማለት እዩ እቲ ውሽጣዊ ሰብና ኣእምሮና ልብና ደሰይኒ ስለዚ እዘን ክልተ መንግስታት እዚኣተን መንግስቲ ሰይጣንን መንግስቲ ኣምላኽን ጠመተአን ፎካስን ኣብዚ ኣእምሮ እዚ ምክንያቱ ከምቲ ዓንተ ዝበልኩም whoever controls your mind controls your life ስለዚ ክልቲአን ዘን መንግስታት እዚኣተን ናብዝየን ዝጎያ ናብዚ ኣእምሮ እዚየን ዝሰርሓ ማለት ስለዚ ኾነ ድማ ኢየሱስ ክርስቶስ 3 ዓመትን ፈረቓን ዝኣክል ሙሉእ ኣብ ኣእምሮኦም ኢንቨስት ገይሩ ምሂሩ ፕሪንሲፕላት ትምህርታት ኢንፎርሜሽናት ናይ መንግስቲ ኣምላኽ ፅዒኑ ሽዑ ንስራሕ ሓዋፊርዎ ኣብዚ ኢንቨስት ገይሩሎ ስለዚ ንሕና ድማ ከምኡ ክንከውን ይግባአና እዩ ጳውሎስ ንሰብ ፊልጵስ ፅሕፈሎም ከሎ we have the mind of Christ ናይ ክርስቶስ ኣእምሮ ኣለና በቲ ኣብ ውሽጥና ተገጢምልና ዘሎ ናይ እግዚኣብሔር መንፈስ ተደጊፍናን ተደሪኽናንሲ ከም ክርስቶስ ክንሓስብ ተኽእሎ ኣለና ማለት ዓቕሚ ኣለና ፖቴንሻል ኣለና ንጥቀመሉን እንድዒ ግን we have the potential the mind of Christ ኣለና እቲ መንፈስ ኣብ ውሽጥና ኮይኑ ከም ክርስቶስ ከም ንሓስብ ከም ክርስቶስ ከም ንርኢ ከም ክርስቶስ ከም ንገብር የኽእለና ኣብቲ ውሽጥና ኮይኑ ማለት እዩ ብኣንጻሩ እታ መንግስቲ ፀልማት ድማ ከም ዝኽብለኩም ፅናዕኹ ኣብኡ ፎካስ ትገብር እያ ኣብ ዳንኤል ምዕራፍ 1 ክንከይድና ክነንብብ በዓል ዳንኤል ተማሪኾም ምስ መፁ ናብ ባቢሎን ናብ ከለዳውያን ምስ መፁ ቀዳመይቲ ኣብቲ ሃገር ዝገበርዎም ተቀዳዲሞም እንታይ ነይሮም ምስለኩም እቲ ንጉስ ነቲ ናቶም ሓላፍ ዝነበረ እቲ ንጉስ ከዓ ንኣሽፈናዝ ሓለቓቶም ስሉባት ካብ ደቂ እስራኤል ካብ ዓሌት ንጉስን ካብ ወለዶ ጭዋታትን መንእሰያትን ከምፅእ ነገሮ እዚኣቶም ከዓ ጉድለት ዘይብሎም መልክዐኛታትን ብኩሉ ጥበብ መስተውዓልትን ምሁራትን ኣእምሮተኛታትን ኣብ ኣዳራሽ ንጉስ ሙቃም ዝኽእሉ ክኾኑ ናይ ከለዳውያን መጽሓፍትን ቋንቋን ከዓ ክምህርዎም ኢሉ ነገሮ እቲ ንጉስ ድማ ካብቲ ብልዒ ንጉስ ካብቲ ንሱ ዝሰትዮ ወይንን ኣብ ፀፅባሕ ድርጎ ሰርዓሎም 3 ዓመት ክምገቡ ድሕሪ እዚ ከዓ ኣብ ቅድሚ ንጉስ ክቆሙ ኢሉ ኣዘዘ ይብል ድሕሪያ ዘላ ሓሳብ ኣብ ማእከል እዚኣቶም ድማ ካብ ደቂ ይሁዳ ዳንኤል ሃናንያ ሚሻኤል ኣዛርያ ነበሩ እቲ ሓለቓ ስሉባት ከዓ ስማት ኣውፃእ ኣሎም ንዳንኤል ከምዚ ንሃናንያ ከምዚ እንዳበለ ይነግረና 3 ነገራት ኣለዋ ኣብዚ እቲ ንጉስ እቲ ሓለቓ እንታይ ኢልዎ ነዞም ካብ ተማሪኾም ዝመፁ መንእሰያት እንታይ ግበሮም ኢልዎ ምስለኩም ቋንቋ ናይ ከለዳውያን መጽሓፍትን ቋንቋን መሃሮ እዚ ኩሉ ናትና ፊሎዞፊ ናትና ትምህርታት ናትና ናይ ከለዳውያን ነገር እእትወሎም ን3 ዓመት ሙሉእ ምስታ ናይ ክርስቶስ ኣይተመሳሰልን ክርስቶስ 3 ዓመት ን6 ወርሕን ንሃዋርያት መሊእዎም ናቱ ሓሳባት ናቱ ትምህርታት ናቱ ፊሎዞፊ እዚ ከዓ ነብካድነፀር ከዓ ነዞም መንእሰያት እዚኣቶም እንታይ ግበሮም
ملأيوم برينسيبلات ملأيوم لسلست عمد زأكل ناي كلداويان مصحفت ناي كلداويان قانقا مهارم نوت حيزمو زمصو ناي اسرائيل بحري ايدنتيتي مننت امنت املاح نعو غحغح يزوص قال تمرتي ملأيوم مناتو صباح نغو افت منغست خوينم نعنا زسرحو نعنا زطقمو منسيات متان خونسي ناي كلداويان انتاي غبرم تمرتن قانقان مهارم قصر خلته مغبخ ابلعيو كبد زبلعت مكم اي انتاي زبال زبلعت كبدس اي تحفرني سامثينغ لهم زبال مكم اني واي لازم مغبخ ابلعيو كتب لعم كل خاون ترى مغب زي كونس ناي متاي دا كافت ناي نغوس بلعن ناي نغوس مستن كاو استيوم لازم مهارم ابلعوم استيوم امطرشتخا سموم كاقيروم سمنا مسمنتنا تاساسري ስለዚህ እቲ መንነቶም ፈጽሙ ተባሕጉጉ መታን ክኸይድ ካልእ መንነት መታን ክለብሱ እንታይ ግበሮም ሽሞም ከኣቀይረሎም ስለዚህ ከምዚ ገይሩ እሶም ግን ኣምላኽ ረዲእዎም እዚ ኩሉ እንዳገበሮ እንዳመሃርዎም ከለዉ እንዳብልዕዎም ከለዉ እንዳስተይዎም ከለዉ ስሞም እንዳቀይሩ ከለዉ ግን they stand ነቲ ናይ ኣምላኽ እስራኤል ኣይርስዕዎን ኣይክሓድዎን ኣብ እምነቶም ጠጠው ኢሎም እቲ ጸላኢ ዝሓሰቦ መሳርሕናቶም ኸውን ግን መሳርሒ ናይ እግዚአብሔር ኮይኖም ኣብ ዓዲ ስደቶም ከማን ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እዘን ክልተ መንግስታት ኣበየን ኢንቨስት ገብራ ኣብ ርእሲ መታን ምስአን ኮንካ ክትሰርሕ እቲ ስም ከኣኒ ወላ መጽሓፍ ቅዱስና ከዓ ስም ምቕያር ኮመን ርኢና ኣለና ኣብራም ናብ ኣብርሃም ሳራይ ናብ ሳራ ሳኦል ናብ ጳውሎስ ሳውል ናብ ጳውሎስ كيف يرو بيتروس كيرلشم لازم there is something مش أسماتنا لازم منجست الشيطان أسمات تغيرلك منجست أملاخون منجست سمكات تغيرلك مغنياتو سمكا من النت كاس لازخونه أبز كبر زلوا وجه تري ولا محجي أمرنا مع رخندي نيوجه عودو خوين الله من النت كه أتصوروا من النت كه كغيرو إذا كلتا منجستات كم يجري نسرح خمسة لوا لازم إحنا دما نايك زابيهر منجستي حزب ስለዝኾና we need to invest አብ እምሮና ቃል እግዚአብሔር እንዳመላእና እቲ ቃል ድማ ንእምሮኻ ነተሓሳስበኻ ሼፕ እንዳገበሮ ብኡ እንዳተቀርጸ ብኡ እንዳተዓለምካ ትኸይድ እሞ ንእግዚአብሔር ዝተሓደሰ ኣእምሮ ዘለዎም እግዚአብሔር ድማ ኣብ ገግዚኡን ኣብ ሰዓቱን ዝመጽእ ሓድሽ ሶፍትዌራት እንዳጻዓነ እንዳለወጠካ ሙሉ ዕድሜኻ ትኸይድ መሳርሒኡ ከዓ ትኸውን ክብሪ ንኣምላኽ ይኹን ስለዚህ በመሐዳስ ሐሳብኩም ተለወጡ በር ነዛ ዓለም እዚኣ ኣይትምሰልዋ ይብለና ኣሎ ነዚ ነገር እዚ ክነስተብለሉ ጽቡቕ እዩ ብዙሕ ነገር ዝበሃል ነይርኒ ግን ግዜ ኸይዱ ስለ ዘሎ ናብ ምውዳእ ገጸይ ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ንኣዳምን ንሔዋንን ዝፈጠሮም ኣብ ገነት ኤደን ሰቐመጦም ሓደ ፖዚሽን ሂቦም ንዓለም ንምድሪ እንታይ ግበርዋ ግዝእዋ ኢሉ ኣብቲ ገነት ኤደን ከኣን መመሓዳደሪ ዝኾኖም ሕጊ ሂቦም በዚ ጌርኩም ተመሓደሩ እዚ ግበሩ እዚ ከዓ ኣይትግበሩ እዚ ብልዑ እዚ ከዓ ኣይትብልዑ ከምዚ ግበሩ ከምዚ ከዓ ኣይትግበሩ ኢሉ መመሓዳደሪ ዝኾነ ነገር ሂቦም ካብ እግዚአብሔር ካብታ መንግስቲ ኣምላኽ ተቐቢሎም ክነሶም ግን ካልእ መንፈስ መጺ በዚ ካልእ መንግስቲ መጽያ ስሉኽ ኺላት ኣተወት መንግስቲ እሱ ከኣኒ ናቱ አይዲያ ይንታገርሎም አብ እምሮኦም ደርቢሎም ኖ ከምዚ ተገበርኩም ከምዚ ትኮን ይኹም ከምዚ ትኮንኩም ከምዚ ትኮን مساء ببلعي زمسكا أتي مجبرين لنا نبعل دانيال توهبه أتي مجبي مسارحي كل جزء أتي مجبي مسارحي بو جري تكملك السم كأن تقدم يتأزاز قريفهم نزح حدش بقول نزمس زلوا حسب تجرمه تقبلهم مالتي كابتك زي أبي رزحهم بوزيشن وديقهم أب بيتروس منجستن كهناتن كم زخنا تزاري بقوله منجستن كهناتن كلتيو بتاع بوزيشن يزارم كهنات منفسه وبوزيشني منجست خاص جاو منجستي بوزيشني كنت جوزو إليه مش هيبوم حجيجن نتخلى منفس لازتعززو نتاي كوينهم كابز نوبرم بوزيشن وديقهم مغنياتو they are no more under نايك زي أبيهر نجر مات مغنياتو مزحف قدوس كزارب كله كم ببا خمسة لوا أبروبي شديشته نمأزازو باروتو خد كونو رؤسكم نتهبو زبلة نحاتيات نتخوينو نموت نمأزاز نتخوينو خان نصدقي
نت الزوو باروتو خمس خونكم دو أيتفلتون يخم لهم أدامن هوانن نزي بقول نزي مسؤول حدش حبريتا كابتاس تأززولا ساعات باروتو خوينه مغنياتو نختو الزوو لكم باروتو رؤسكم نتهبو باروتو مخان دو أيتفلتون يخم لهم سلازي at some point أبزنيرون بوزيشنهم حججن بولنتهم نتقاش حسابات بمقبالهم رؤسهم بمهابهم انت يقول له باروت لا يتحد منغستي نامخان قودكو خلو سلازي قونا دماء كريستوس ممسعد ليوه نتقدم اي بوزيشن نخملس لزلوه سلازي باولوس اب كل ملوكت انت تاريخهم بو مغنياتو تاريخو باك جراوندو انتي سلازي قونا قتالي سوغاغي اساري قلمتات ناي محبر زخا كل محبرات فولطين استتصور يكون بقودي محبر فيليب اتفلطو محبر افيسون فلطو قال كجمر كل ملوك انتي لصحف جمر مسلكم باواج جمره أنا باولوس حواريا باريا يسوع كريستوس أواج كويس نحن نورماليز مثلنا سلام تامش مثلنا يوجد زلوا معناته باك جراوند خال الله بخالي انفلت أثناء محبرات كم زبعلو أب روميس يحفظ زلوا باروتو نخد تكون الرؤوسهم نتهبوس باروتو تكون مجنون حججن أو يكون كن زلوا كيري جويتا كيري أملاك كيري منجستي سلازة أنا باريا أنا يتقدم زنبر منجست يكون حجي أنا باريا إغزيابير يلو ملوختو أما صحف نوعين نتر محبرات صحفلن كل نوعين يتجمر بقى يتجمر أنا باولوس باريا كريستوس ويك باريا إغزيابير أملاك يلو بقى واجي يتجمرو لذي ملوات أمره بمحدث حسب كان ملوات جزيز وسديو هذا خافت الريزن إغزيابير ندك إسرائيل كاب جبس أوت إناب كان أن كوستهم كله بحث أر من قد خلا نعاقد يفو بنوح ما قد يوصل له مخنيات كأزي كاب جبس إناب كان أن تأتو ما قد 4 معلت حث أر من قد كلاس بقى أي مرحومن سلامنتاي حنتي أبعد تقيس الله خالقن أفت كونسبت ندام ببنا خلنا إذا حنتي بقى زي مرحوم مخنيات نتاي وق مزل علوم كيف رحمتان لازم بت 4 معلت تراوسيلهم حث أريا جبس صريح خاص 4 معلت كان أنت أتو حث أريا جن أمن قد بوزحات عليتات بوزحات هزبتات هلو كحلفو خلو موقع حد اختصابات يكون نزرنا لعل فرق بين هزبي انتهى يمسي لهم تم كانت هزبتات كحلفو خابو هو جو خايم مخنياتو مريتهم كتوسدي خات مص زلغا ازيوم كا 460 عامتات كا باروت زنوبوريوم وق ايفلطو قال يفلطو تتلعيلهم كا خصعريوم سلازي وق مزلعلهم كيف رحمتانسي بتا من قد 4 معلت اي مرحمن بهم انت اوسيلهم بتي كل الدبل مدربدا زمولهم مقد 4 عامتات بو وسدهم سلامنتاي انت رايلك مخنياتو اغزيابير اندا حدثه اندا لوطه ناي ግብጽ ባህሪያትካ እንዳ ቀይረ እንዳ ራገፈ አሞዳቱ ጸሪኻ አምላኻው ምንነት ሒስካ ናብከን አልመታን ከተአቱ ተባሂሉ ምክንያቱ ካብ ግብጽ ሒስካ ያትወጽ ብዙሕ ነገራት አሎ ክጽልጸል ዘለዎ ከንከራሩ ዘለዎ كرجف زلوا خرف زلوا خبيوتك مليء له እግዚአብሔር أربع معات ترأتيهم تاخن أنا كان أنا يكون نشبهات كون نيشتي جبس إيه هتكون عباي جبس بزلا نيشتي جبس بزلا مش كله مننتهم يما أخاتو مش كله جحافهم قلت أمام لمدتاتهم كل نجري ما بأخلوا خاتو سلازي تا كان أنسي نيشتي قدحنا إذا عباي جبس إيه هتكون سلازي بنوح خوستك قالو دار جفلك دا تقرفة دا تقالي تمنيناتك موداتا زتلوط امرو زتلوط اتحساسبا كل حسكات اتو نافتخن انماتي زي نغعزو زلنا غعزو نافت سمياو نغوس ስለዝኾነ እንዳተዳለና نحن اتو زلنا زيوم 460 ዓመት እዮም ተገዚኦም ኣብ ትሕቲ ግብጻውያን ጠቅላላ ናይ እስራኤል መንነት ዝበሃሉን ጠፊ ምክንያቱ 15 ወለዶ ዝኸውን ኣብ ተቀሚጡ ኣብ ግብጺ ኣይፈልጥዋን እዮም እስራኤል ብሽም ተዘይኮይኑ طلعنا 4 عامات جزينا ناي طلعنا بحر بوزح وسينا لنا نحنا قطر كلنا حدا خلتك ما يلنا اون دو ترى 4 نبل مانكا فاركيتا نبل شو اسمات كلهم تغرنياس بتخستاي لما كان يتقيت كامو كله قحط اوزلو كله طلياني كيافي شونتوبين تو 5 شونتوبين تو قال لنا اول كله 4 عامات جزيهم ناس 4 عامات صلواق نرايوا سلاز اسمره او خلا قدح ناي طليانيا 4 عامات جزيهم ناخلص ما عرف ندي افت مننتنا 5 اتو نابز عدخ نمص خلناسي ኤርትራው መንነት ኤርትራው ልምድታት ኤርትራው ማይንድ ሰታት ሓሳስባ ሁሉ ንሕዝና መጽና ኣብዛ ዓዲ ክትመጽ ከለኻ
تشجريخا نستوسن عمتات كسب اتنا إيرترا نجار كل وسيو حدش نا أمريكا مننت كسب تلبس جزيد لكاي بتمنفسا وترجمون ترى أمتنا حجي نحنا نفتح منجستي سماي نقو عزلنا حزبنا أو نقرب كلنا حجي اتماين نستنا تلوت إخاء تزلوا أنت زي كنا أملاك كنا شجرينا نحنا إيرتراوين مننت حزنا خن مسينا تشايناوي مننت حزوخ مسي أمريكاو مننت حزوخ مسي اتها منجست سماي كم ياخد كير كم ياخد كون قل مسحب قدس طيب المسلكم حدا منفساو مستستنا حدا منفساو بالعخاء بلعنا شعو زمستن زبلعن نتشايناون إيرتراون أمريكاون إيشاون حدا يقبركامو the same mindset هاللي كان أملاك تأتو فزي كنا قلنا فحش إنقري حتكون حدا خافتي نقص نبكاد نتسار نزوم بعد دانيال زبلعهم زلوا مقبن تاي مسلكم حدا مغاتهم مقبن حدا يقبركاي سبعين سبيتنس حدا يمسلم الشبال سبعين سبيتنس سلام تاني حدا مسلم مسلكم حدا مقبن خاتب اللعب جزاء انجرا تبلع تكون كان انجرا باستا تبلع تكون كان باستا حدا ندخون كان ملك خلاص حدا خون اتمقبس حدا قبركا حدا كوميديان سوميل كومزي زبهال مو ابوينا دينكين كساب حجه ايتم مساسل ندلو يلك جن حدا يمسلي بال زم تمارمرتيهم كوم يلومنا ناي سايكولوجي تمارمرت قال خاف تغبروا مصنعاتهم كوم يجرم ريا خاب قال سوات مو نحكي ريا حنس حساب حدا خوين مصنعها لازم كتبلع خلخا مقبي مستي منجستي حدا يزقبرك مقبي حدا ناي مقبر تقولوا له تبلع خلخا حدا قبر لازم منجست أملاخنا لما حدا متانكم كوني لا حدا منفساو مستن حدا منفساو بالعنق قريباتنا نز زي اخات حنت مقبي اب تشاينا خيد زي مزنبوا ابانا خيد زي اب امريكا زي تم منفساو يزارب زلخو مالتي زي مسنببنا حدا نحسب حدا نزارب حدا نمثل صباح نقول سماي مسكرنا نأملخ بزتوها هذا دمسي خاتم مسكنه هاتو you have the same mindset the same identity the same كل نجار سلزلة كمان كبرنا أملاخ يكون لذي لوطي أب أمره جمر بدحريو لوط نايشم تجبر أبزيت أسكو خا أسال سايد رجع لوط ناي كده أنك أزبها له معناته أتحسس بخا نقول أنت نخيز لوط أكا كده أنا تفلت اليوم أب أمرنا خمس مركز سبسي كم تقابلوا بوز حاسبوسكم إيلو مثالي أبو مرخ زلوا أتحسس الصيو أنت عند كلامك تكدن كم زلكا زجبركا أبزي سلطون بسول أنت أخونك أكرنا خا سلطون بسول نخات مثل أبزي زي بس أنت أخون أكرنا خاي بسولني لازم كل خا لأنتي أبو مرخ زلوا حسب زوج كل عينة دجاوي مجلس يزلكا لازم أبزي مزحف كل سكون ريح خلنا بوزحات سبات كدانهم كم زقيروا حجنا إحنا دبا لو أملاخنا نخيس نزلنا كداننا خنكير جبا الناي منفسه وخداني الزارب زلوا مرعى تجيروس كيدو عدموس أو عيلهم تسبعيسي كيدهم تسوي عمس تداس مليو توانا أخذ زاور جمر بلا كافت داس لحر حدث كده المرعى زي تخدنا ريو بلا إذا سبزي حجي كده نترى كي مسلكم even mind صوتو أي تلوت أنزل أي تحدث أنزل له معناته أكراد إنه نهاية حساسه وسيس لزخونه مالتي لازم تاد أخونك نتمرعى زوكل كده زي تخدنك يلوم أسيركم أو صوت بهاي لازم كافتي أبكر تقريب زلوا مرعى متان كاين ترف أكرنا وانت خون قبوي كلوت قبوي جن don't worry حنسا أمرنا أنت أتلويتو كل أنت أنا خلوت تقوله سلزول ماتي كبرنا أملاخ يكون أبزا مترش تقرب قوي لمس تجزية سني لكم سلسة معكم نجزي أبي رباركم بغفيلو زي مثل I hope زقبا قليل أسألكم خون حساباتي كبرنا أملاخ يكون كنسألينا نحاول